السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. عند طلب أخت وأنا ما نبغيش نرفض. يعني أي أخت تطلب مني طلب ما نقدرش نرفض. هي من المفروض كنت نكمل الدروس عادة ونجول لا برودكسيون إكريت، ولكن قالت لي يعني راها يعني كي نقولوا احنا سي urgent على لا برودكسيون إكريت نيميرو 1 تاع السنة الرابعة متوسط. لازم تفهموا حاجة، في الأول برودكسيون إكريت ماهمش يطلبوا منكم لا برودكسيون إكريت كومبليت، لا. شوفوا هنا شراهم يقولوا لكم جو ريديج. إلا كان فريمون الأساتذة راهم يتبعوا البرنامج en mettant de l'ordre dans les affaires de ton grand-père ancien. يعني كي كنت ترتب في كل الأشياء تاع الجد تاعك القدم. propriétaire d'une agence de voyage، كانت عنده وكالة سياحة. tu as trouvé une vieille brochure consacrée à la beauté de Gigel. لقيت واحد المطوية ولا واحد كي نقولوا كتيب صغير على جمال مدينة جيجل. En voulant la présenter à tes camarades, tu as constaté que malheureusement, le début et la fin étaient illisibles. يعني البداية والنهاية ما كانوش واضحين. À toi de les rédiger. عليك انت رايح تكتب البداية والنهاية. Tu présenteras le texte complet à tes camarades par le biais du site web de ton collège. يعني راح تعطي كاع النص كامل في الموقع نتاع المؤسسة التربوية نتاعك يعني المتوسطة. Dans le but de mettre en valeur le potentiel touristique de l'Algérie. باش توري قدرات السياحية نتاع الجزائر. عطي introduction. هنا احنا ما عندناش l'introduction. وتعطي la conclusion. alors que le développement يعني العرض راه كاين. هنا يتكلم la beauté des paysages de Gigel, c'est tout d'abord sa corniche et ses plages. Ensuite vient l'arrière-pays de sa campagne qui déborde de beauté naturelle. Enfin, les hauteurs de Beni Ahmed, à une dizaine de kilomètres au sud de la ville, surplombent les eaux turquoises de la Méditerranée. وهذا conclusion. أنا يتكلم على جمال مدينة جيجل، وأنا الحمد لله يا ربي كان لي شرف اني رحت لهذه المدينه، وحقيقه حبيتها. يعني كنت ناويه نرجع السنه، ولكن مع المرض وباء الكورونا ما رجعت، ولكن العوام الجايه ان شاء الله. هما عطاوكم اون ميدون دو كوفر، عطاوكم ان كوفر ici à mots. Je réalise une meilleure production écrite. Mers, criques, plages, rivages, ports, falaises, corniches, ruines, vestiges, temples, grottes, forêts, bois, plaines, prairies, collines, monts, montagnes. Donc هنا هادو كاع عطوهم لكم وعطوكم les verbes se rendre, se promener, visiter, voyager, marcher, observer, découvrir, admirer, voir, échanger, plonger, longer, gravir, escalader. adjectif عطوكم beau, magnifique, etc. Donc انا قبل لازم نعرف كيفاش ندير لا برودكسيون écrite تاعي. انا رايحه ندير اون انتروداكسيون اون كونكلوزيون. كيما انا بنتي في الاستاذه تاعهم طلبت منهم غير الانتروداكسيون، ما داروش لا كونكلوزيون. سي بون. لو كان نروحوا شي يطلبوا هنايا كون نولوا للكتاب راح نشوفوا شي يطلبوا منا. شتا هو نو ريديجون. هنا راهم طالبين نو ريديجون l'introduction et la conclusion pour la séquence 1. Donc نديرهم للزوج مع بعض. لازم annoncer le thème. على بالكم لو thème ولا تيز. لو thème شو قلنا هو الموضوع، ولا تيز هو رأي الكاتب. كيما انت دوك الرأي تاعك غادي تعطيه انت. ولا conclusion لازم نأكد على الرأي نتاعي في الأخير. pour cela لازم نستعمل les adjectifs qualificatifs. ou لازم تكون une proposition subordonnée relative, ou le présent ou l'imparfait de l'indicatif. يعني نخدم بالimparfait de l'indicatif، يعني لي درنا l'imparfait تاع l'indicatif. donc من نكتبوا la production écrite
نوريكم وين خدمنا l'imparfait de l'indicatif. إذا نبداو على بركة الله. إذا نعودوا بعد الأذان. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آتي سيدنا محمد الوسيلة والفضيلة وبعثه اللهم المقام المحمود الذي وعدته إنك لا تخلف الميعاد. Donc tout à l'heure كتبت لكم l'introduction. Donc نبداو بالintroduction. L'introduction ما هي إلا التمهيد. Donc نكتب أول introduction. Gigel est une féerique, est une ville ou là est une féerique ville. تقدروا تكتبوا une ville féerique ou là féerique ville, c'est la même chose. Féerique ville. Point. Une région où, attention, ou avec un pronom relatif, où tu trouves toute la beauté naturelle. Toute la beauté naturelle. Point. نفهمكم. Donc, هنا le thème. Est-ce que درت الثème? Oui. جيجل. C'est le thème, الموضوع. عطيت une thèse, عطيت رأيك؟ Oui. جيجل est une féerique ville. يعني مدينة ساحرة ولا ساحرية ولا يعني تسحر الأعين. Une région, منطقة où tu trouves toute la beauté naturelle. وين تلقى كل الجمال تاع الطبيعة. هذه أول introduction. نقدروا نبدلوا نقولوا جيجل بكل بساطة. جيجل est une ville touristique يعني سياحية qui englobe يعني تشمل englobe toute la beauté naturelle. Voilà. Donc هنا دائما تاني جبت لو تام وجبت لا تيز نتاعي. قلت بلي جيجل est une ville touristique. منطقة سياحية اللي تشمل على كل الجمال الطبيعي. نقدروا تاني نقولوا جيجل est une ville qui a ou là qui renferme des capacités ou là des potentiels touristiques. Voilà. Donc هنا ثاني هذه introduction. جيجل est une ville qui renferme des potentiels touristiques. ثاني هنا راني جبت لو تيم وقلت عطيت لا تيز نتاعي. سي بون. هذه بالنسبه للانترودكسيون. بالنسبه لا كونكلوزيون. دونك لا كونكلوزيون ما هي الا تاكيد على الانترودكسيون وعلى لا تيز نتاعي. لازم نأكد باللي نزيد كي نقولوا نزيد نعطي جو سي با اون فالور قيمه لو بوين دو فيو تاعي للراي تاعي اللي عطيته في الاول في الانترودكسيون. لا كونكلوزيون نقولوا سي بور سيت ريزون ولا سي بور سا سي بور toutes ces capacités c'est pour ces capacités كل هاد القدرات que Gigel a toujours attiré ou là attire toujours
attire toujours, ou là, à attirer, toujours attirer les touristes, et a pu satisfaire leur curiosité et leur amour envers la nature. Voilà. Donc, c'est pour ces capacités que Gigel a toujours attiré les touristes. Il y a دايما على عجل هاد القدرات اللي جيجل جذبت les touristes et a pu satisfaire leur curiosité. Je peux ici, au lieu de dire à attirer, attire toujours. نقدر هنا نكتب attire toujours. ما نكتبش attirer, d'accord? كي ندير attire ما نديرش à attirer. نقول c'est pour cela, pour ces capacités que Gigel attire toujours les touristes et peut نقدر ثاني نبدل ندير le présent peut satisfaire leur curiosité et leur amour envers la nature. Donc la conclusion قلت لكم هي الى تاكيد لا thèse. درنا لو تيم لا thèse وروحوا لا كونكلوزيون اللي هي الخاتمه. ان شاء الله اللي طلبت مني تكون استوعبت، وبالتوفيق للجميع. ونعاود نرجع لكم للدروس، ما كملناش دروس نتاع لا سيكونس 1 باش تولوا تديروا لا برودكسيون ايكريت. وفق الجميع وتهلاو في رواحكم، والسلام عليكم ورحمه الله وبركاته.